አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀምሮ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shawate@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ክጽፍልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሻሎም ቅዱሳ ለማዓት ንሪ ሐሳብ ማርያምውን በጸጋ አምላክ ሆይ እናድብል ከሁን አብሉቃስ 1 ካብ 26 ክሳ 27 ካብ ንሪና መልአክ ገብርኤል መጪው ተዛረባ ዘረባ ራእዩ ቀዳማይ ኃይልቱ ልዑል ከጸለልኪው ካላይ ንስኽ ምልእት ጸጋ እኺ ሳልሳይ እግዚአብሔር ምሳኺው ራባዓይ ባህ ይበልኪ ሐሙሻይ ኳብ ኩሎም አንስ ተባረኽኪ አስተውዕሉ እንታይሉ ተዛሪብዋ አብዚአ ትመልአኽ ካብ ጸጋ አምላክ ስተላዕለ ኢሉ ጀሚሩዋ ካብ ጸጋ አምላክ ተላዕለ ሲልዋ ቆጽሪ ሓደ እግዚአብሔር ምሳኺው ቆጽሪ ክልተ እግዚአብሔር ምሳኺ ስለዝኾነ ካብ ጸጋ አምላክ ተላዕለ ደስ ይበልኪ አስተውዕሉ ተሓጎሲ ደስ ይበልኪ እግዚአብሔር ምሳኺው ዝብልታ ኢሉ ጸጋ ስለዝመልአኪ ኢሉዋ ንማርያም እትኾነላ ዝግባእ ኩሉ ዝኾነላ እግዚአብሔር ፍሊት ሰብ ማርያም ወይ ከም ዝገለ ቤተ እምነት ሎም ሳምላክ ተጻጋዕ መዝነት ሃሊ ዋዴኮነስ ናይ እግዚአብሔር ጸጋ በዚህላዩ ማርያም ንዮሴፍ ሕጺት ያኔራ ሕሉቲ ማለት አማቲዮስ 1 ካብ 21 ተሪናዮ ማለት ሕጺት ማለት ካ ሕሉቲያ እቱ ዝኾነላ ካብ ኩለና ንስት ብልስቲኺ ተባህለት ሓደ ካላይ ሓጎስ እግዚአብሔር ኮነልኪ ተባህለት ካባ ክዝውለድ ወድት ልዑል ክበሃልዩ ራባዓይ ተፈትሕ ጆክ ተባህለሲ ፍሊቲ ሰብ ኮይና ፀዋሚ ሰብ ኮይና ዘይኮነስታ ኢልዋ ትመልኣኽ ፀጋ ስለዝበዝሓልኪ ኢልዋ ሎም በኣር ኣባና ደሎ ክእለት ኣባና ደሎ ስብከት ኣባና ደሎ መዝሙር ኣባና ደሎ ኣስተምሁር ኣባና ደሎ ቤተክርስትያና ምቅንባር ኣባና ደሎ ፅሬት ንኣምላኽ ኢልና ንገብሩ በዓልና ኣይምሰልና ቅዱሳን ካላ ቆሮጥ ስለስተ ሓሙሽተ ዝበልና ኣእሰያ ትኽእለት ካብ ኣምላኽ እምበር ካባይ መታን ከይከውን ስለዚ ኣነ ንስኻትኩምን ሓይሊ ዝበሃል ክእለት ዝበሃል ከምዘይብልና ኢድና ምሳል ዓልና እዩ ናይ እግዚኣብሔር ፀጋ ናይ እግዚኣብሔር ሓይሊ ብሂወት ንሓሊፉ ዝሰርሕ ዘለኩም ኩልናትኩም ኣይኮነን ዘለናተይ ኣይኮነን ናይ እግዚኣብሔር ፀጋ እዩ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሑ ወደልዩ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ እዩ ዘሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቂት እየን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሕዝካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ
أب سلطان سلزلنا أب نائب تمرت خوينا أب سرحة خوينا أب سرح علم خوينا خل أب هاي ما نتوصل سلطان خوينا خل أب سلطان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ خيتونا إذا بقولكم خم جبرها وارد عصر براك واحد سق أربعة أو كارنيروس بعسلطان نريز بلكم جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيد خاله روماو سباعي كأماتوشة من عبارة فرسيد الشيخ قال لكم تروماو سباعي نيوستو دي كبولو نفسه مايكا اتوي كالا رابع عاي نتوي جنزب سلزل لنا اب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دي اتوخ اب هابتن دي اتو هابتن جنزبن تريت النواتن اتمن نوابراخ اور واسطواتو اقبر خيلخون اب زحات صار هوا من قصة سمايكا اتوكاني ام لاخ صاركو هوبا كاقنا كالني ماركوس عسرايم عراف رأيو خب حموشة جميركم تهاب كام سباعي كل دخاتا الشيط كاسا عبن سولو اند حزان خدا يزبلوك يسوس دحرق تزارب عرأيو أب هابتم زو كلو جنزب زلوهم هابتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة خدسة بعي من قست أملاخ كم زي أتون أقربكم على خلو قدسان حوم شيء نتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتون ناخد لي من قست ما يندبل نو ما صحك قدسون قلوا هانس حوم شيء معرف شاد شيء معرف تايدو الكزارب كله بقلتي ودي زلوا هو وتعلوا وانقلوا هانس سلس سلسان شديشتن ودي زي بلقن قطع عملاخ قبل عليه نبر نبر نهوة كتو أيري أنا وانقلوا هانس حمش عسران أربعة تنكس عسران حمشين علي سمع بس لا أخن إذا أمن نيزل علم هو تعلاته تدي سمع عني علي سمع بس لا أخن إذا أمن نيزل علم هو تعلاته ده حتى زاربا زاربا قوي تيس كورسوس أتي ودي أملاخ لذي أمن أجن درو تفريد والله وانجلو خان سلسته كعسرت حمشة سبع عسر شوعته بود زي أمن حجي تفريد والله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تاني بلال لنا أيمن نيجي أبير بيتسب سمعن زبلكم بملوكم نأ أملاخ عن تصدق ده خم يكرن هنكبل عن خل أستوى علتهاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا صبو مزوم دشارك سنة يزقوا برخ صبو كابسب نسب توادير تحري حيش خون سلزيو ما تحقق سيلو نايسب تصدقي انت هاي الوقت زي أبير أبزم درست قبر تصدقي الوقت زي أبير يسمعه يري أخا عسبه خالو من قست سما يدا أكل أبتنا يجزي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربه عن تقام يتوادلك توا كاي كلنيو أو كبديو حنتق لكم بالكم أيوب عسران حمشتنا ناتو بدات كرد انامو او قد كخت قرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اطخم زي كل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه مني سبدا كميل قدم املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل أشون قايدو سبز حسقة ودي سبزي إبسي إنه ورحو قدامي قا أيتبرهن كواختون أو كان مستريات هيكونن Oh my God كوخب كمان أو كان مستريات هيكونتين لك برهانات بمول أنزل دي مقن درع أخوانا كلهم صحت هيكونن يعني تجزي أبير حتى أتنا برأي تريعتين أي نايسب كوينا أي نايسب نايتجيرنا أي تخلني خمن قست أملاك تاتو أمون تهدى أني أملاخ تصدق طريب لتوكا تاني أملاخ تصدق خدا أغمي كنكبلا زي أدولكو يسوس وانجلو هانس عسر تربعات شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بأي كأتواد دخل سبيل بزي نقركم ببولو كأتواد دخل سبيل لني تما قد أني نعونا باي سلو زيو ماتي واس عسر تحدي إسران شمونتن أتو متو تسعرو انتاي كنكبر نتسعر من قستة سمعي كتأتو انتاي كتقورو تسعرو تسرك أملاك تكبولو قد أملاك تريو أبز مدري تسعرو زلهم أي كأني لو نباي نوع مجمره أنا خبرفكم سلزي جبرها ورا تربعة عسر تغلته بقوق كن دحين إن خال أبتحت سماي نخال أي توه بنمو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلزي إجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبمو بقى تا إنترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أترى مال أختخري أخو لفت أبدك سمايس ناي أبو تصدق لك كاديو إذا ناي أبو تصدق خانماني ونودو هيو نامدري نستقبل لك كذب بلها بالليلو
لو ما أنا يسوس قبول خلية سرح يفوتون قبرني كني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبينا يبو تحليهم إذا الزوازار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عاد زي أخذكروا هي ودرخبكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالله قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كم سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بعافيكا يمسكرا الله قويتا يسوس هي ودكا كم زهب كاني حج لبي هبك كالله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لغزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالشو عتفلات عطات لومشت كزاربي قلتري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو ألام لاخ مسرد جن نفرحات نايقزار اسمال سألوو اقزي أبير نخل مكرا موت سأسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلوف تاريخ كازوارد كاناكا لو صلاتو دكتن أب قمتي اتو نقدميت كي تخيط ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات جن هزب أملاك نتازو واتقول لما قدي ألو ما تحاق زارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقرة فتسمت جنا نفرحات أو تيات بارورو مالت فتسمت ملئتن أملاك فقرة تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زي هو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امتص حق قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحف زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيون سبات ممهران لكيمو ويد ما نغزار سخ امرخا تومنت دا غبره ز ساقيكا هوينو يخون نكايو مصحف كزارب كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مقد مبالو حواري باولوس ا روميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس ما تخم زيلوه نتوم هي وتم أ كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكل نعين نعاقدكم من كمل حنس أبا أبو سلو تخننا رومي شو من تقب حارس قع سلستة أم مسكل كأرنا نمسح قدس بمسكل سقو حليفه بمهاب ها نحات يتبع له كوني نوئي كريستوس أكن ما أملاك سلز رأيلك كريئلك خلنات كامستيا ويجزابير أملاك نعاقا زي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز الرأي أي تخنن نخا حسكا يزل غايوات نات كايكونن ويتوي نات كايوات مخنيات حات يعطني أدام نا كريستوس هو سلز وننكا أي تخنن نخا علي سمع باتز لآخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند مت أخص كاد مت أنفس كل زب الله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد مت عاك زارب كله تبيت سيا صار بعنص لسنا إسحان حموشن أنا إيه سل رأسيله قبل كذا خول دهر حجي أي ذكروني أملاه
أن سقريت هذا حدث كايو أي ذكرون يتيلو يرسع يتيلو رسعوا طريد يكونس كم زرسع رسعوا يو حسوا إسيطان سبات حسوا تيوم أملاق بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلهم متسؤو سلام ناغاتكم يو ثالثاي نكريستيانات سيطان نموغا لتك أمالو فلاتا أزيد أسحق أبز حلف الإسراء عمت الإسراء حموشة عمت أقلوتي بركد بل عطيتو زحزم أبقل أول من أفتما جمري حدش يدخلنا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حسيبكا نمنتاي تنكول حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموشة شميبوم نقال يوم أجان أنت لك مال تيبلهم نقول يوم جنا خب حقيقة كايت أرخان مال تيبلهم نقول لقول يوم زي عبقا خون كاي خيولهم نقول لقول يوم نيزر من فصل الكامبر نقول لقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق عن من تايست حسبيلو يساق يوم كل أجركم زفترة أربعة خب حد سق أربعة عيل نقبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتم صدلي خاتم تكونن أبز ودق تعلم سلزلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز ودق تعلم حساب بعلى خاتم تزكونة حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صد كفتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس أبقى كريستوس نترك يفلتو نحاتيات كآه يفلتو دو مراتو ترك خمزوهنة انتاي مريض كات الزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات اي كونن اي عدك كيون زفترة اربعة تقب حادس كاربعة اي الحساب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو اوه كي تقبران كي الزاربان تايدا كت قزعة يقبعك كي كميجرة قنا سوات حساب كابي وتم كأني استكملوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حجيس لزخنة كمال على سكاي كلاي قنا ساينس عالم ودسب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر وكب نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر خبنا بريخة حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتيل كاني ايدي كم برهلك نسامعي كنت كيد تاري يكوني يلن ازاو دغط عالمي خادن لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقل لا تحساب حسام متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيوه نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلك سلي خادي فسس إسرار بعد سعد زور دم سلزلو نعوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم وحسابن أمم وعردن دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله غلاي قرنطس عسرى معرف أدر بعتن حمشن مسفلتت أملاك تتعرى لعل زبال حيل خلو نما إزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد عردي نفرسل له إنا أي بلا له حد عرد له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كلي تسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح له مجدي قدامي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناقوما سأكيم سمت أخا عرد خي تسرحه غلو أفرس سوئيخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسه اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرد ذهاب هيوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلات أطلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت بمقبار نابنت سوات بغلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزي تسلخو سلزي تسامكو سلزي قلقلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغاب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل قلق كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قل قل يوم بمبع لقاس عصر شمونته أنا خمز بقوني دلو حاتياتي نياكم كن كم كالو أدكاي كن كن كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كاب صدق إيه دبها البرخت واتي إنا نفوتها قل قل سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتها نوح بمثل الله يوم بمثل آمهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام
تم كانوت كا سلازيت امكو سلازيت اللهو نوي حب غيتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي اللهو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتز ود كايو ودقات اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمص كريستوس بزبحال اكال كريستوس تشكيمونا بيوت كا دمص اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقات كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد متبرخت يل جن اين صوم اين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت تديكوينو بوز متغله فليحو بحجز ما حذف طريلن تديكون كرستوس نفوتي تسقلني بلالنا مستر برخت كرستوس يسوسيو عبد خما ود قدلهم املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطان كاسر على كريستيانات ماكل في الله تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كان قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدو ني عمد كنت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 17 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مجدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بدلخ ا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودا كايو ان لعال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امره حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي دايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مت نيركا ابتعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بيزنس تديت جمرو نيركا از بيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عي نيركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغات تعسا غاب انت يتحب اتي زبل ازن نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري زلو ندحدكو غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساق تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفار راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دال حضركم كوينو قالات ميتوس 1:4-9 املاح منفس تبعت الفقر رسخا مغز انبر منفس فرحات اي هابنان سله زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غباي هون خاطس مستفل خرعد زوت تخوينو كاب املاحنا املاحن با املاحنا كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو خلهم كطميو كاب سراح كتبارروا كچنقو كتباسو كغدو خل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي اذا حسب لي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترى ادو في ابيهر زعواكم زحاسوا ابزي يدلو ابلي يتلم املاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلوم على تخت حسو زغب وعلك تحلم تخليها مكبب حمشاي معرف حدن كلتن ولو ما تحصوز وعلك كان اي اب ايو شابنا راح حلم وايو سيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتي كو يهودا حدا شمون تنچاتن يحلمنا ناول الرخوصو اما قرا شغا مات يوس حدا معرف اب كل اب زفتره 30 شعاتن جمرك املاك حلمي يلقى ذا كل حلمي امين نون مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زي كونه كتفولط بطعم يقلل نا حدا نغر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوين تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمنتاي دا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلوخم من زخون دلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخم وسيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتش مساتو سيدرق مساق ادنيقول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبلات تصلخايو كلا اي كلا اي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማዕ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበራ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንጊ ኸም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልይኻ ስለዚህ ፍቅረካ እዩ መጽሐፍ ክዛረብ ከሎ አልአዛር መይቱ ነጊሮ ነኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጊ ካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤር ሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብፂ ንበሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚአብሔር ኣምላኽ ንይስቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጊዮ ከሎ ዘርአ ከቑመለ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጊዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋዕ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ላኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹምማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ እስ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከምትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ጸንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንኻልኦት መታን ክበጽሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ሰመስክ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታ ደወል ከዓ ፀቐጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም